ته هي ڇا ڪندو؟ پڙهائي لڙائيء لاء ڀڄندو. ته برابر ائين ڪيائون. زور زور سان نغارا وڄايائون. هاٿي پنهنجي ڪوشش ڪئي، ٻاهر نڪتو ۽ ڪيچڙ مان نڪري ويو. ته اهو ئي ريزن آهي ڪي ڀڳوان جي مندر ۾ اچي ڪري زور زور سان ڀڄن ڳائيندا آهيون جيئن من دنيا جي ڪيچڙ مان نڪري ڪري بابا جي درٻار ۾ گڻيش ڀڳوان جي درٻار ۾ اچي ڪري 100% پهچي. اڃا 50% پهتو آهي سڀني جو من، اڌ من اڃا گهر ۾ آهي. رائيٽ چپڪيل آ فيويڪول سان. بول گودڙي واري گهنشيام ڪي. ته سڀئي ملي ڪري بابا کي ارداس ڪنداسين، پنهنجي پنهنجي پارت بابا کي ڏينداسين. بول گودڙي واري گهنشيام ڪي. بابا جي تيري ڀروسي ميرا پريوار هي بابا جي. تمهي هو ميرا سهارا.